السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ویندے پئے ہیں ساݙے پیارے ملیر کزن ملک شوکت خان جونج دی دکان تے۔ اے ساݙا ملیر ہے، انہیں دکان ہے۔ ٹھیک ہو، فٹ ہو، خیر ہے، طبیعت ہے، ٹھیک ہے؟ ملک شوکت خان جونج دی دکان ہے، ماشاءاللہ چاول شاول رکھی پئے ہوندن اور کھیر وی ہوندے پیا، ݙہی وی ہوندی ہے پئی۔ ماشاءاللہ ولا دکان کوں ودھیندے ویندن، موبائل دی دکان وی لیندے پئے۔ اور ڄلدے ہیں، ان دکان تے چاول وی کھاندے ہیں اور انہاں سارا سسٹم، سارا نظام، پوری ویڈیو دکان تے ݙکھیندے ہیں۔ ساݙے نال رہسو دوستو، ڄلدے ہیں، ݙکھلیندے ہیں تہاکوں نظام۔ دوستو، اے ݙیکھو، دربار دی ویڈیو تھی، ماشاءاللہ۔ اساں دکان تے پہنچݨ والے اور السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ملک شوکت خان جونج دی دکان تے اساں آ ڳئے ہیں۔ ماشاءاللہ، اے ݙیکھو، پچھوں انہاں پینا فلیکس لڳا کھڑے۔ اے ݙیکھو، اے اپݨا پتیلے لاتھن تھے۔ پتیلے اچ کیا ہے شوکت؟ چاول ہیں جی، مرغی والے، پلا ہے۔ ماشاءاللہ، بوٹی ہیں نا؟ یا۔ ماشاءاللہ، مفتی ݙیندو کہ نا؟ نہ جی، مفتی ہے، ہر سڄݨ کوں ݙیسوں، جیڑھا آسی پہلے پہلے مفتی پلیٹ کھوا ݙیسوں۔ ہاں، ماشاءاللہ، جیڑھے دوست ݙیہدے پئن، او آون اگر تہاݙی دکان تے، تے تساں اونکوں کشا مفتی ݙیسو، چاول شاول یا کھیر یا دودھ؟ دکان ہی دوستی دی سئیں، ہک ڳالھ ہے کیا؟ ہاں، ماشاءاللہ۔ اے ݙیکھو دوستو، اے دکان ہے ماشاءاللہ۔ اے انہیں دے گاہک ٻیٹھن تے، بلال بھائی ٻیٹھن، اندروں کھڑے جان۔ دوستو، اے ݙیکھو، ملک شوکت جونج صاحب دا گاہک ہے ٻیٹھے، دانو بھائی۔ اے انہیں چاول ݙیندے پئن۔ پروپرائٹر شوکت خان جونج، شوکت خان جونج۔ اے دوستو، چاول ݙیکھو، ماشاءاللہ چنڳا بھلا مکئی کھڑے ہن، ݙیکھو چاول مکئی کھڑے ہن۔ تے میں نا ٻیا گاہک آ ڳئے جوان، وت چاول ݙیندا پئے۔ شوکت، چاول ݙیندا پئے؟ ماشاءاللہ۔ لٹیندے وی ہے کہنا؟ لٹݨ ساݙا پیشہ ہے سئیں۔ لٹݨ پیشہ ہے۔ اے دوستو، الطاف امبرین صاحب، ماشاءاللہ، اے وی دکان دے مالک ہن، پروپرائٹر شوکت خان جونج۔ ماشاءاللہ، اے دانو بھائی نال ٻیٹھے ہن۔ اے ساݙے چینل تے پہلے وی آئے ہن، ساݙے کٹھے ہن ڈی جی خان ٹور تے۔ تے بلال بھائی ٻیٹھے ہن، انہیں کنے رائے گھنسوں بھائی، شوکت بھائی ہݨی دکان لینے، تہاکوں کوئی لٹیندے پئن یا کائنا؟ ماشاءاللہ بہترین ہے۔ آواز کڈھیسو۔ بہترین نظام ہے نا، ماشاءاللہ، اللہ پاک درے ݙیونے، بخش ݙیونے۔ ماشاءاللہ۔ کاروبار، محنت کیتی پئن، اللہ انہیں کوں ترقی ݙیوے۔ باقی مہنگائی دا دور ہے۔ بالکل۔ ساݙے سامݨے سارے حالات ہن، کوشش تے کیتی پئن۔ جی، لٹݨ میں، لٹݨ میں۔ لٹݨ والی ڳالھ کائنی۔ اچھا۔ کاروبار ہے۔ ماشاءاللہ، اے ایسے بندے کائنی، باقی او لوکیں دے منہ تے کوئی نہیں ہتھ ݙے سڳدا۔ صحیح ہے، بالکل۔ اتھاں ݙہی وی مل ویندی ہے، ماشاءاللہ۔ کھیر وی مل ویندے، چاول وی مل ویندن۔ ماشاءاللہ۔ اور بیٹھک دی بیٹھک یار دوست اتھے آندے ہن۔ ماشاءاللہ۔ بستی سندیلہ دا مشہور چوک ہے۔ بالکل۔ اتھاں اے سندیلہ پمپ ہے۔ سندیلہ شریف دے سامݨے بالکل۔ دوستو، اے ݙیکھو، اے دکان ہے۔ مسجد ہے، خواجہ طاہر رسول دے نال مسجد اے ݙیکھو، اے دربار رسی کھڑی ہے۔ تہاکوں دکان دا بھائی جان معائنہ کراؤں۔ ڄلو۔ اے وقت موبائل دی دکان لڳدی پئی ہے۔ ماشاءاللہ۔ ایزی لوڈ وی ہر کمپنی دا مل ویسی۔ ماشاءاللہ۔ موبائل صاحب یار، سارا کجھ ہینڈ فری سامان سب کجھ مل ویسی۔ ماشاءاللہ۔ مزید معلومات ݙیندے سے۔ گانا بند کر ݙیو۔ دہی بݨدی پئی سپیشل خالص چیز دی۔ اوندے بعد سارا جوان محنت کرݨا پئے۔ ملک الطاف امبڑی۔ ماشاءاللہ۔ کیمرہ، کیمرہ، کیمرہ دوست نا۔ اچھا۔ اور اوندے بعد اے ݙیکھو، اے خالص منجھ کھیر اندر آندے سپیشل۔ کیسا ہے وچ؟ سپیشل اندر آندے۔ اچھا، ماشاءاللہ۔ ݙسے سے موبائل دی دکان لڳدی پئی ہے۔ ماشاءاللہ، ملاوٹ تے کائنی ہوندی کھیر وچ؟ نہ، کوئی ملاوٹ کائنی۔ اے ݙیکھو۔ لیبارٹری والا ہم ساتھ۔ اے کمپیوٹر دی، موبائل دی دکان وی لڳدی پئی ہے نا؟ جی، اے ݙیکھو۔ دکان، سامان سارا۔ شیشے، نظام، شوکت خان جون چھا ڳئے۔ ماشاءاللہ۔ اور اوندے بعد چاول چھولے وی ہوندے پئے۔ اور تہاکوں ہک ٻئی ڳالھ ݙسی کائنی سے اساں۔ ہاں۔ دوستو، ساݙا اے اشتہار لڳا کھڑے۔ اتھاں کے سائیکل دی وی سروس شروع تھی چکی ہے ہݨ۔ ماشاءاللہ۔ ہر 15 منٹ بعد تو آئی ایسی جیڑھا نا گزرسی۔ کتھاں ویسی؟ شیرو کنے ڈی جی خان۔ ماشاءاللہ، اور ماشاءاللہ۔ تہاکوں اساں پوسٹر ݙکھ لیندے سے۔ ہاں، پوسٹر ݙکھاؤ۔ اچھا، اور اوندے بعد نال ساݙے دکان اے ݙیکھو اشتہار، ملک عاشق جونجی، جیڑھا نا اݙا منیجر ہے تھوڑا، چوہدری محمد فاروق۔ چل، آ کے۔ آؤ دوستو، تہاکوں وکی ڈاڈی دی دکان تے ملے ہیں۔ وکی ڈاڈی صاحب۔ وعلیکم السلام۔ السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے سر وستی سنیلے دا جیڑھا نا اساں مووی بݨیندے پئے سے۔ کمال مہربانی سر۔ تساں ولا ساکوں ݙسو دکان دے بارے۔ سر، کیا ݙساں، چھوٹے جیہے قصبے دے وچ چھوٹی جیہی دکان کھولی سے، تساں ݙیکھ سڳدے پئے۔ ماشاءاللہ۔ اپݨے وسیب دی رونق کیتے کھولی سے۔ اللہ پاک ہر مسلمان کوں برکت لاوے۔ آمین، آمین۔ ہر مسلمان کوں خیر ݙیوے۔ اے تھوڑا جیہا غریب ہے نا، دولت خانہ ہے بس۔ ماشاءاللہ۔ ایہو اخلاق، پیار، محبت ہونی چاہیے تہاݙی۔ بالکل، بالکل۔ اے دوستو، ماشاءاللہ، ساݙے سندیلہ سٹریٹ دے وچ اینجھی دکان بالکل کائنی۔ اور انہیں محبتاں ہن، ماشاءاللہ، انہیں اخلاق ہن۔ اتھاں گاہک انہیں لینا ہوندے، ماشاءاللہ، انہیں محبتاں ہن۔ اے ݙیکھو، اے انہیں دی سیٹ ہے۔ دان بھائی شوکت خان۔ چل بھئی، ہݨ کݙے ڄلدے پیوں؟ ہݨ تہاکوں سندیلے شریف دا تھوڑا جیہا ݙو چار دکان اور ݙکھ لیندے سے، دربار ݙکھ لیندے سے تہاکوں۔ اچھا۔ مول ݙکھ لیندے سے۔ ماشاءاللہ۔ انشاءاللہ۔ آؤ۔ ڄلو۔ اے ݙیکھو دوستو، اے شوکت بھائی دی، ملک شوکت خان جونج دی دکان ہے، ݙسدی پئی ہے، ݙیکھو۔ بالکل پمپ دے سامݨے چوک دے اُتے۔ اور اینجھے ویلے تے گاہک کائنی، ماشاءاللہ جیڑھے گاہک ہن تھی ڳئن تے بعد وچ لینا ہوندن۔ حالی لوک تتا ٹائم ہے نا، تے ایہو جے کنے۔ او ہݨ بلال بھائی، ہݨ کتھاں ڄلدے پئے ہیں؟ دربار ݙکھ لیندے پئے سے۔ اچھا، دربار سندیلہ شریف، ماشاءاللہ۔ جا ٹھیک۔ دکان ݙکھ لیندے ہیں۔ اچھا۔ ہاں۔ ڄلدے پئے، ڄلدے پئے۔ ݙیکھو۔ ماشاءاللہ۔ بھائی جان، ماشاءاللہ۔ غریب ساݙا دوست ہے اظہر خان۔ دربار دے سامݨے۔ دربار دے سامݨے جتھاں موٹر سائیکل بھائی جان کھڑا ہے۔ اچھا۔ اے دکان ݙکھاوݨی ہے۔ کیڑھا اظہر ہے؟ اے کھڑے بھائی جان اظہر۔ اظہر کیڑھا ہے؟ اظہر کیڑھا ہے بھائی؟ اے کھڑے، اے کھڑے، اظہر ہی ہوئے۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ ماشاءاللہ۔ ݙکھا لو دوستیں کوں۔ واہ، واہ، اے دوستو ݙیکھو، اے دکان ہے اظہر دی۔ نظام، نظام۔ ساݙے پیارے دوست استاد اظہر بہت ہی خوبصورت کٹنگ کریندن۔ ماشاءاللہ۔ اور ݙاڑھی بݨیندن۔ ماشاءاللہ، ٻہوں صفت نی دکان دی۔ بالکل مشہور۔ اے سویرے میں ݙاڑھی میں بݨوا ڳیا، اظہر صاحب کنے بݨوا ڳیا۔ ماشاءاللہ، چیک کرو۔ ماشاءاللہ، زبردست سوہݨی ہے، ماشاءاللہ۔ ویسے بلال بھائی، میں آپ وی انہیں کنے بݨوینداں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت اچھی۔ جی، جی، بالکل۔ دربار دے نال نا مین دکان ہے، اس تے سندیلہ شریف دی۔ جی، جی۔ اے اظہر استاد اور انہاں دے شاگرد وی کھڑے، امجد صاحب۔ امجد صاحب، خیر ہے، ٹھیک ہو؟ امجد صاحب، کیوں پریشان ہو؟ ایݙے آ ونڄو، ایݙے آ ونڄو، سکرین لائٹ تے آ ونڄو۔ استاد دے نال کھڑو نا، مونڈھا پڑے کھڑو۔ ہاں، اے انہاں دے شاگرد ہن۔ ماشاءاللہ۔ امام عباس دے بیٹے ہن۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے وی عمر سکھدے ودن، کجھ سکھے وی ودن، کافی محنت کیتی پئن۔ صحیح۔ اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙیوے۔ آمین۔ جلدی جاؤ دربار تے۔ آؤ۔ ٹائم اتنا ہے کیا نا؟ Hello, hello. دوستو، دربار تے چلے جاتے ہوں۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ آواز کر ݙیو۔ دربار۔ ماشاءاللہ۔ پروٹوکول جلو تو کجھ اندروں زیارت شیارت جل کرویندے ہیں۔ ماشاءاللہ۔ دیکھو، تیرا ماحول ہے۔ دوستو، سارے نال رلے ہو، رلے ہو، رلے ہو۔ پیر تاج، خواجہ پیر تاج شاہ اجمالی دربار ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کھٹڑے ہن۔ اے پراݨی ٹاہلی۔ اے دربار ݙیکھو۔ دوستو، اساں دربار دے اندر ہݨ آ ڳئے سے، تہاکوں زیارتاں کریندوں، پیر سئیں زیارتاں کرویندوں، تہاکوں دربار پوری کرویندوں، تہاکوں دربار پوری دا ہک ہک کونا ݙکھلیندوں، تہاکوں دربار دا۔ آؤ، سارے نال چلیو۔ چلو۔ آؤ، آؤ۔ دربار دی زیارت کرݨ ویندے پیوں۔ یا سائیں، پیر غلام یاسین صاحب دی زیارت کرݨ ویندے پیوں۔ خواجہ فیض محمد شاہ جمالی سئیں دی۔ اے ݙیکھو دوستو، آستانہ عالیہ شاہ جمالیہ۔ ٹھیک۔ اے دوستو، اساں دربار دے اندر، اے دربار دے اندر اساں انٹر تھیندے پیوں۔ بلال بھائی، دانو بھائی، شوکت جون صاحب۔ زیارت کرݨ پئے۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو دوستو۔ ماشاءاللہ۔ کیا بات ہے۔ اللہ پاک دے ولی ستلت۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، ماشاءاللہ، سندیلہ شریف، آستانہ عالیہ شاہ جمالیہ دربار دے اندر اساں پہنچ ڳئے ہیں۔ ماشاءاللہ، اے ݙیکھو، وݙیاں وݙیاں ہستیاں، ولی لوگ ستے لاتھن۔ اللہ پاک انہیں محبت ساکوں بخش ݙے، ساݙی معاف فرماوے۔ تے دوستو، حضرت خواجہ عبدالحئی سئیں، جو کہ حضرت غلام یاسین شاہ جمالی صاحب دے بیٹے ہن، ݙکھا لو یار۔ اور خواجہ فیض محمد شاہ جمالی سئیں، جو کہ حضرت خواجہ غلام یاسین صاحب دے والد صاحب ہن۔ اور خواجہ غلام یاسین صاحب، جو کہ حضرت خواجہ عبدالحئی سئیں، حضرت خواجہ فیض رسول صاحب، فیض رسول سئیں، اور حضرت خواجہ تاج رسول شاہ جمالی سئیں دے والد صاحب ہن، حضرت غلام یاسین صاحب۔ حضرت غلام یاسین سئیں، اللہ پاک انہیں محبت سارے گناہ بھی معاف فرماوے۔ دوستو، اے ماشاءاللہ دربار دا منظر تہاکوں ݙکھیسن شوکت بھائی، شوکت بھائی۔ ماشاءاللہ، بہت خوبصورت ہے۔ اے ݙیکھو۔ ماشاءاللہ، ݙیکھو، خلیفے دعا منگدے کھڑن، اپݨا مراداں پورا تھیوݨ دی اللہ دے تانگے، مطلب، لوک دیگاں پکا کے گھنن، لیلے ݙیندن، ککڑ ݙیندن، پیسے ݙیندن، مطلب، ماشاءاللہ، اندر دربار بݨدی پئی، مسجد بݨدی پئی، اور تہاکوں اتلا ماحول وی ݙکھیندوں۔ ݙوجھی تریجھی منزل تہاکوں ݙکھیندوں، ساݙے نال رہو دوستو، آؤ، آؤ ݙوجھے۔ اے سئیں عارف صاحب ہن، اتھاں کنے پھل سہرے وچیندن۔ جی ہاں، اے سویر دا دربار تے زیارت کرݨ دے انہاں پھل ݙیندن۔ پراݨے خلیفے۔ اے سئیں ݙیکھو پھل ہن، شاہپور پھل ہن سئیں ݙیکھو۔ اے پھل دوستو، اے ݙیکھو۔ نکال لے، نکال لے۔ شرم نہ کرو۔ اے پراݨے خلیفے ہن سئیں۔ ماشاءاللہ۔ اے دوستو، ماشاءاللہ زیارت کر گھدے وے تساں۔ اے چاچا سئیں سہرا سٹیسن، اے سہرے گھندے پن۔ اے ماشاءاللہ۔ اے ݙیکھو۔ ماشاءاللہ، اے ݙیکھو۔ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ دعا۔ اے تساں اتھوں دے کݙاں دے خلیفے ہیوے؟ جی ہاں، خلیفے ہیں، مرید ہیسے، خلیفے اے کھڑے ہیں۔ اچھا، مرید ہیوے، ماشاءاللہ۔ اے کھڑے۔ کݙاں دے مرید ہیوے تساں؟ اساں؟ جی ہاں۔ اساں ٻہوں اندازہ 20، 25 سال تھی ڳئے۔ 20، 25 سال کنے۔ وݙے سئیں دے اساں مرید۔ ماشاءاللہ، وݙے سئیں حضرت غلام یاسین سئیں دے۔ ماشاءاللہ۔ اے خلیفہ۔ ہاں، اے خلیفہ۔ اے خلیفہ ماشاءاللہ۔ وݙا۔ وݙا او ہا جیڑھا اڳے ملے۔ جی، جی، بالکل۔ ہاں، چٹی ݙاڑھی والا۔ جی، جی، بالکل۔ اے چھوٹا خلیفہ ہے، ماشاءاللہ۔ آمین، آمین۔ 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 یا رب العالمین۔ دعا ڈھیر ساری مانگو تو اللہ دے لاتے۔ آمین۔ ڈھیر ساری دعا۔ آمین۔ دوستو، ہݨ اڄ بڑا ماحول ہوسی اتے۔ ماشاءاللہ۔ دانو بھائی، ہݨ اتلی منزل ݙکھیندے پیوں۔ ݙوجھی یا تریجھی منزل ہے۔ چلو، چلو۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ وݙے خلیفے ہن۔ پاݨی۔ اے ماشاءاللہ پاݨی چلیندن ہر جمعے تے، سبیل ونڈیندن ماشاءاللہ۔ اے پراݨے خلیفے ہن ماشاءاللہ۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے دوستو۔ آمین۔ ماشاءاللہ، اے مسجد ہے دوستو۔ بالکل۔ پنج وقت دی نماز اتھیں تھیندی ہے جماعت۔ اے ݙیکھو دوستو، ماشاءاللہ۔ اے مسجد ہی وے۔ جلو۔ نماز دا وضو کرݨا ہے، اے ݙیکھو۔ اے وضو کرن ہن۔ اے چاچا سئیں خلیفے ہن، ٻہوں پراݨے۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ کݙاں دے خلیفے وے اتھاں؟ ہیں؟ اساں خلیفہ نہیں۔ اچھا، اچھا۔ صحیح ہے۔ اے ݙیکھو دوستو، اتھاں وضو کرن ہن، ہتھ منہ دھوئن ہن۔ ہاں شوکت بھائی، چلو۔ اے ݙیکھو دوستو، اساں ہݨ ݙوجھی منزل تے ڄلدے پیوں۔ ملک شوکت جنج صاحب ساݙے کٹھے ہن، دانو بھائی کٹھے ہن، ساݙے عارف صاحب وی کٹھے ہن۔ اے ڄلدے پئے ہیں۔ اے دوستو ݙیکھو، شوکت بھائی، اے مسجد جیڑھی تلو جتھاں ڳئے سے، اوہا ہے نا؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ مسجد والا ایریا، دربار والا پرہو ہے۔ اے ݙیکھو، اے بݨدی پئی ہے، او اتلی منزل تے جلوں۔ دوستو، اے ݙیکھو، اتلی منزل کوں اصل تالا ہے، تے ایں وجہ کنے اے اتلی منزل تہاکوں نہیں ݙکھا سڳدے اساں۔ انشاءاللہ کہیں ٻئے ویلے یا کہیں ٻئی ویڈیو وچ ݙکھیسوں انشاءاللہ۔ اے ݙیکھو، اے مسجد دربار عالیہ شاہ جمالیہ آف سندیلہ شریف۔ شوکت بھائی، اے ݙیکھو۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بڑھیا سر، ٹھیک ہے۔ الحمدللہ، شکر ہے، خیریت۔ ماشاءاللہ دوستو، اے ماشاءاللہ دربار عالیہ شاہ جمالیہ سندیلہ شریف دے وچ قاری صاحب ہن، مسجد دے امام ہن۔ ماشاءاللہ، ساکوں ٻہوں خوشی تھئی ہے، انہیں کوں ملے سے۔ ماشاءاللہ۔ اور دوستو، سوال کریندے ہیں قاری صاحب کنے۔ قاری صاحب، تساں اتھاں کݙاں کنے مطلب خدمات سر انجام ݙیندے؟ 2014۔ 2014 کنے؟ جی۔ یعنی کہ ہݨ 6 سال مکدے پئے۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قاری صاحب دی ٻہوں ہی خوبصورت آواز ہے۔ جیلے سݨدے سے ساکوں سعودی عرب دی اذان، سعودی عرب دے قاری صاحب یاد آون۔ ماشاءاللہ۔ کیا سئیں، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ دوست فرمائش کیتے نے، اساں دوستیں کوں ݙکھا لیندوں۔ اے ماشاءاللہ قاری صاحب ٻال پڑھیندے ٻیٹھے نے دوستو، ݙوجھی منزل تے۔ ٹھیک ہے دوستو، قاری صاحب کوں اجازت گھندوں۔ اڳوں والا۔ ٹھیک ہے۔ دوستو، ملک شوکت جوند صاحب دی جیڑھی دکان ہے، بالکل اتھاں سامݨے ہے۔ اے ݙیکھو، تہاکوں میں زوم کر تے ݙکھا لینا۔ اے پوسٹر او اے ݙسدا کھڑے، جیڑھا کہ تساں پہلے ݙٹھے وے، پہلی ویڈیو وچ۔ اے ݙیکھو، رتا پوسٹر ݙسدا پئے۔ اے وکی ڈھاڈی صاحب دی دکان ݙسدی پئی ہے۔ وکی ڈھاڈی صاحب نال وی ملاقات کروائے میں۔ ماشاءاللہ۔ تے اساں بالکل دربار عالیہ شاہ جمالیہ سندیلہ شریف دے اندر کھڑے ہیں۔ اے مسافریں خاطر۔ اے ݙیکھو دوستو، اے مسافریں خاطر ہماچے وچھے پئن۔ اے ݙیکھو، ماشاءاللہ، بہت خوبصورت منظر ہے اتھوں دا۔ اے ݙیکھو دوستو، دانو بھائی ساݙے نال ہن۔ ماشاءاللہ۔ شوکت صاحب وی ساݙے نال ہن، عارف صاحب وی نال ہن۔ اساں بالکل ݙوجھی منزل تے کھڑے ہیں دوستو، شاہ جمالیہ، دربار عالیہ شاہ جمالیہ دی ݙوجھی منزل تے۔ ٹھیک ہے دوستو، ماشاءاللہ تہاکوں ماحول ݙکھال گھدے سے، دربار عالیہ شاہ جمالیہ سندیلہ شریف دا وی یکا ماحول ݙکھال ݙتے سے، تہاکوں زیارت وی کروا ݙتے سے، ملک شوکت خان جوند صاحب دی دکان وی ݙکھال ݙتے سے اور وکی ڈھاڈی صاحب دی وی دکان ݙکھال ݙتے سے۔ تے ملک شوکت جوند صاحب، ملک دانو خان اور عارف بھائی کنے اساں اجازتاں گھنسوں۔ تے شوکت بھائی، تساں کوئی ساݙے ویور خاطر، دوستیں خاطر کوئی اپݨا رائے ݙیسو؟ کیا دوستو، اے میرا کزن ہے، سنگر عبدالغفار کنوں صاحب۔ ایندا چینل ہے سرائیکی رونق، اونکوں سبسکرائب کرو اور کمنٹ کرو۔ بالکل ٹھیک ہے شوکت بھائی اور دانو بھائی، عارف بھائی، اجازتاں گھنوں تہاݙے کنے۔ ٹھیک ہے سئیں، ماشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، ملدوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ کر ݙیسو۔ اللہ حافظ۔